السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک اور جناب سرائیکستان ٹی وی تے ہک خوبصورت پروگرام دے نال حاضر ہاں۔ اور یقیناً تساں انجوائے کریسو۔ میرے پچھوں خوبصورت جیڑھے مناظر ہن، اے او مناظر ہن پیور ساݙے وسیب دے، سرائیکی وسیب دے۔ جی ہاں جناب، دریا دا منظر ہے اور ایں وقت اساں موجود ہیسے بے نظیر پل کوٹ مٹھن شریف دے اتے موجود ہیسے اور اتھاں میرے نال کجھ تساں ݙیہدے پئے ہوسو، بھیݨیں موجود ہن۔ جی ہاں، اے بھرا کائنی، اے وی بھیݨ ہے۔ کیویں ہے، ݙسیساں، اے راز ہے۔ تے جناب، اتنی خوبصورت ماحول دے وچ اساں موجود ہیسے اتھاں اور بہت اچھا لڳدا پیا۔ مچھی وی تازی تازی بݨدی پئی ہے، اساں آرڈر ݙے ݙتے سے اور یقیناً بݨ تے آویسی تے او وی ہوندا وی تہاݙے نال مزہ چیسوں۔ لیکن ہیں وقت اساں موجود ہیسے جیڑھی جگہ تے، تو پچھے خوبصورت جھونپڑیاں بݨیاں کھڑن جی، اساں کوں سالھ سݙیا ویندے اور اے کانے دے نال اور سکوندر دے نال بݨے ہوئے اے گھر ہوندن۔ اے جناب عارضی بے شک ہوندن لیکن خوبصورت ہوندن۔ اور اتھاں ٻہہ تے سردی دے موسم وچ لوگ مچھی کھاوݨ آندے اور فیملیاں انجوائے کریندے۔ جناب فیملی ہک ساݙے نال وی موجود ہے۔ جی اساں بہت سوہݨی فیملی موجود ہے۔ انہاں کوں پچھدے سے کتھوں ہیں اور کیا کرݨ ہیں اور کیا محسوس کریندے پئے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب ساکوں ݙسیسو تساں کتھوں آئے ہو؟ میں ملتان سے آئی ہوں یہاں پہ فش کھانے کے لیے۔ فش کھانے کے لیے؟ ہاں جی۔ اچھا، وہ ملتان میں بھی تو دریا ہے نا، دریائے چناب، تو وہاں کی فش نہیں ہوتی؟ ماحول بڑا خوبصورت ہے یہاں کی، جو پیچھے آپ دیکھ رہی ہیں کتنا خوبصورت مناظر ہے یہاں پہ، تو بس یہی کچھ انجوائے کرنے کے لیے ہم آئے ہوئے ہیں۔ جناب ساݙے نال ہک بھرا ٹائپ بھیݨ ٻیٹھی ہے۔ جی اے بھیݨ ہے، جوان کائنی۔ ایندا ناں وی پچھدے سے اور پچھدے سے نا بھئی اے کیا ہے؟ ہاں جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ساکوں ݙسیسو تہاݙا ناں کیا ہے جناب؟ میرا ناں عابدہ بلال۔ عابدہ بلال۔ جی۔ اچھا جناب، تساں اتھاں کیا کرݨ آئے ہو؟ اساں اپݨی میڈم نال آئے ودوں۔ اچھا۔ ذرا انجوائے کرݨ، گھمݨ پھرݨ۔ ٹھیک ہے۔ اور الحمدللہ بہت چنڳا ماحول ہے۔ ٹھیک ہے۔ بہترین اور ساکوں بہت مزہ آیا پئے اتھاں۔ اور اڳوں تے ݙیہدوں کیا تھیندے۔ کیا تھیندے؟ جی۔ تے تساں سب اے مچھی تساں آرڈر ݙتا ہویا، مچھی دے انتظار ٻیٹھو یا کھادی ٻیٹھو؟ نہیں، مچھی the order ݙتے، بس جیویں ہی مچھی ہݨ ہوسی، انشاءاللہ بس اوکوں کھاندوں۔ کھاندو؟ جی۔ ٹھیک ہے جناب۔ اور سئیں مچھی کھاندن اور مچھی the order اے ݙتی ٻیٹھن۔ اور ٻہوں خوبصورت ماحول ہے، یقین کرو، ٻہوں ٹھڈا ٹھڈا، ٹھڈی ہوا چلدی کھڑی ہے، دھند وی نال نال موجود ہے اور بڑا کھلا اوپنلی ٻہوں خوبصورت ماحول ہے۔ تے اتھاں ساݙی ہک بھیݨ ٻیٹھے ہن، او چلے ڳئے ہن، میرے خیال مچھی کھاوݨ ڳئے ہن۔ تے اساں چاہندے سے کہ کٹھے ٻہہ تے کھاؤں، لیکن شاید او نہیں کھاوݨ چاہندے ساݙے نال۔ تے ݙیکھو ساݙے واسطے او کیا چا تے آندن۔ جی، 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 بالکل جناب، ٹھڈے ٹھڈے موسم وچ گرم گرم چائے دی سوغات گھن تے آئے تے تھوڑا زبردست ہے۔ سئیں چائے پیندے پیوں اور اے تساں پیو چائے۔ جی۔ تے جناب اے اساں چائے پیندے پیوں۔ ایہو کجھ آکھسوں کہ اتھاں کہ ہر کہیں کوں آوݨا چاہیدا ہے۔ ٹھیک ہے۔ ہاں جی۔ غریب ہے چاہے امیر ہے۔ ہاں۔ ہر بندہ آوے اتھاں انجوائے کرے۔ گڈ۔ زندگی دا مزہ صرف انجوائے اچ ہے۔ ٹھیک ہے۔ کیونکہ زندگی کوں اگر انجوائے کرݨے تے بندے کوں نکلݨا چاہیدا ٻاہر۔ ورنہ انسان دب تے ایویں ہی مر ویندے۔ ٹھیک ہے۔ بہتر ایویں ہے کہ تساں سارے ہمت کر تے نا ٻاہر دی دنیا کوں ݙیکھو۔ گڈ۔ یعنی ساݙے ایں بھیݨ دا آکھݨ دا مقصد اے ہے کہ جناب زندگی زندہ دلی دا ناں ہے، تے جتھاں جتھاں ساݙے وسیب دے خوبصورت پوائنٹ ہن، پبلک پوائنٹ ہن، اتھاں ضرور آوݨا چاہیدا۔ میں ہک ڳالھ آکھساں کہ جناب اتھاں جیڑھا بے نظیر برج بݨݨ دے نال اتھاں جتھاں آپس اچ رحیم یار خان تے راجن پور دے لوگ آپس اچ ملن، تجارت اچ جیڑھا نا انہاں کوں ہک ٻئے کوں فائدہ تھیندا پئے۔ جیڑھا مظفر گڑھ توں راجن پور، جیڑھا مظفر گڑھ تک 10 گھنٹے دا سفر ہا، او صرف 2.5 گھنٹے تک محدود تھی ڳئے۔ اے وی وݙی ڳالھ ہے۔ اور ہوندے نال دے نال جیڑھی سب توں خوبصورت ترین ڳالھ ہے، او اے ہے اتھاں مقامی لوگیں کوں روزگار دا جیڑھا نا وسیلہ بݨے۔ کہ اتھاں ݙیکھو تساں میرے چاروں طرف اگر تساں شروع تھیندی ہے بے نظیر پل تے آخر تک تساں ݙیکھسو تاں مچھی والے ٻیٹھے ہوسن۔ جی اسیں دریا دی مچھی وی، فارم دی مچھی وی اتھاں بڑے لوگ شوق نال، ذوق نال کھاوݨ آندن۔ اور جناب اتھاں روزگار دا جیڑھا نا ذریعہ بݨے اے پل، اور ڈھیر سارے لوگ ہوں، مقامی جیڑھے لوگ ہن، انہاں کوں روزگار وی مہیا تھئے۔ تے بڑی خوشی دی ڳالھ ہے کہ ساݙے اے جیڑھے چھوٹے چھوٹے پوائنٹ ہن، جتھاں دریا ہن، جتھاں پلاں ہن، جتھاں خوبصورت ساݙے ہن، تے اگر انہاں کوں ایویں ہی حکومت چاہوے تاں انہاں کوں خوبصورت انداز اچ جیڑھا نا او بݨا سڳدے پلیس، اور جتھاں ساݙے شہری، ساݙے لوگ ہن جیڑھے کہ کمیں کاریں اچ اتنا بزی ہوندن، مہنگائی دے دور دے وچ، فرسٹریشن دے دور دے وچ لوگ مایوس ہوندن، ڈپریشن دا شکار ہوندن، بیمار تھی ویندن، نفسیاتی تھی ویندن، تاں اتھاں کھلے تے پر فضا ماحول اچ آ تے انجوائے وی کر سڳدن، ذہنی طور تے سکون وی حاصل کر سڳدن۔ تے جناب، ایندے نال کائنات ملک کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔